السلام عليڪم ناظرين، اوهين ڏسي رهيا آهيو مهراڻ ٽي وي نيوز ۽ آئون آهيان رخسار حيدر. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم عمران خان چيو آهي ته دنيا ۾ پاڻي جو وڏو مسئلو اچڻ وارو آهي، صوبا هاڻي کان ئي گوڙ ڪري رهيا آهن ته پاڻي گهٽ ڏنو پيو وڃي، پاڻي جو مسئلو حل نه ٿيو ته وڏا مسئلا جنم وٺندا. پاڻي کوٽ کي منهن ڏيڻ لاء منصوبا بندي ڪرڻي پوندي، حڪومت اڪيلي سر ڪجهه نٿي ڪري سگهي، قوم کي گڏجي ماحوليات بابت جنگ وڙهڻ گهرجي. سنڌ حڪومت ۽ واپارين ۾ ڳالهيون ڪامياب، واپارين رات اٺين وڳي تائين ڪاروبار کولڻ بابت فيصلو سومر تائين ملتوي ڪري ڇڏيو. صوبائي وزير ناصر شاهه چيو آهي ته سومر کان شاپنگ مالز ۽ شادي هال به کوليا ويندا، واپاري اسان جا دشمن ناهن، مسئلن جي حل لاء ڪميٽي جوڙي آهي، ايم ڪيو ايم جا دوست لسانيت جي ڳالهه نه ڪن. واپاري اڳواڻن چيو آهي ته سنڌ حڪومت خاطري ڪرائي آهي، نوٽيفڪيشن جاري نه ٿيو ته سومر کان ڪاروبار کولڻ بابت پاڻ فيصلو ڪنداسين. اپوزيشن سان بهتر لاڳاپا چاهيون ٿا، پيپلز پارٽي ۽ نون ليگ چونڊ ۽ عدالتي سڌارن تي ساٿ ڏين. فواد چوڌري پاران مخالف ڌر کي هڪ ڀيرو ٻيهر ڳالهين جي آڇ، وفاقي وزير فواد چوڌري چيو آهي ته صوبن ۽ وفاق ۾ بجيٽ آساني سان منظور ٿي ويندي، سمورين اتحادي پارٽين حمايت جي خاطري ڪرائي آهي. نون ليگ اڳواڻ خواجه سعد رفيق وري نيب جي ريڊار تي اچي ويو، نيب جي ايگزيڪٽو بورڊ ريلوي واري اڳوڻي وزير خواجه سعد رفيق سميت 10 ڄڻن خلاف انڪوائرين جي منظوري ڏئي ڇڏي. نيب چيئرمين جاويد اقبال چيو آهي ته اٽي، کنڊ ۽ مني لانڊرنگ سميت سمورا ميگا ڪرپشن ڪيس منطقي انجام تائين پهچايا ويندا. آبپاشي جي صوبائي وزير سهيل انور سيال چيو آهي ته ارسا ۽ نيازي ڳٺ جوڙ پاڻي وڌڻ بابت ڪوڙ ڳالهايو، 2500 ڪيوسڪ واڌ واري ڳالهه ڪوڙي آهي، پاڻي جي کوٽ سنڌ ۾ برقرار آهي، فقط هڪ صوبي کي راضي ڪرڻ لاء ارسا صوبن کي ورهائڻ چاهي ٿي. نيب سيف الله ابڙو کي منهنجي خلاف گهرايو، ان کي ٻڌو ويو پر نيب مون کي نه ٻڌو، مون کي مختلف طريقن سان ڌمڪيون ڏنيون پيون وڃن، پاڻي جي اشوء سواء نيب تي ڳالهائڻ نه ٿو چاهيان. سنڌ حڪومت بحريا ٽائون خلاف سڀاڻي احتجاج کي روڪڻ لاء ميدان تي لهي آئي، وڏي پيماني تي پوليس فورس ۽ طاقت جو استعمال ڪرڻ جو فيصلو، سنڌ پوليس جي ايس ايس پيز کي وڏي نفري، گيس گولا، گيس گنز، واٽر ڪينن سان گڏ فرانزڪ ٽيمون آڻڻ جو حڪم. D I G Saqib Ismail Memon Bahria town ۽ new D H A آڏو رٿيل احتجاج کي ناڪام ڪرڻ لاء پلان جاري ڪري ڇڏيو. اڌ ڊزن ايس ايس پيز جون بحريا ٽائون ۽ ٻين هنڌن تي ڊيوٽيون لڳايون ويون. سنڌ ايڪشن ڪميٽي طرفان ملير ۾ سنڌي وسندين تي قبضي خلاف سڀاڻي بحريا ٽائون آڏو ڌرڻو هنيو ويندو. سڄي سنڌ مان قومپرستن ۽ سياسي سماجي ڌرين جا قافلا ڪراچي روانا ٿيندا. جلال محمود شاهه، ڊاڪٽر قادر مگسي، صنعان قريشي، رسول بخش خاصخيلي، رياض چانڊيو ۽ ٻيا اڳواڻ ڌرڻي جي قيادت ڪندا. ڌرڻي جي ڪاميابي لاء سن ۾ ايس يو پي سربراهه سيد جلال محمود شاهه جي صدارت ۾ گڏجاڻي. جلال محمود شاهه چيو ته بحريا ٽائون ڪراچي ۾ سنڌين جي زمينن تي قبضا ڪيا آهن، سڀاڻي ڪراچي ۾ ڀرپور احتجاج ڪري بحريا ٽائون جي سازشن کي ناڪام بڻايو ويندو. بحريا ٽائون جي والار خلاف سڀاڻي لڳندڙ ڌرڻي ۾ شرڪت لاء نوري آباد کان نوجوان اتحاد جو پيادل قافلو روانو. نوجوان سڀاڻي بحريا ٽائون جي مک گيٽ آڏو لڳندڙ ڌرڻي ۾ شرڪت ڪندا. نوري آباد جي مقامي بااثر ماڻهن طرفان رهواسين تي بحريا ٽائون خلاف ڌرڻي ۾ شرڪت نه ڪرڻ لاء دٻاء. سن ۾ بحريا ٽائون خلاف ڌرڻي جي ڪاميابي لاء سياسي سماجي ڌرين جي جاڳرتا ريلي. ملڪ ۾ ڪورونا وائرس وڌيڪ 84 مريضن کان حياتيون کسي ورتيون، 1923 نوان ڪيس ظاهر، وائرس سبب حياتيون وڃائيندڙن جو انگ 21189 ۽ مريضن جو مجموعي انگ 930,511 ٿي ويو، 24 ڪلاڪن دوران ڪورونا ڪيس مثبت اچڻ جي شرح 3.81% رڪارڊ. سنڌ ۾ ارڙي جي ڏائڻ هڪ ڏينهن اندر وڌيڪ 3 حياتيون کسي ورتيون، ٺل ۾ ارڙي سبب 2 ٻارڙا فوت ٿي ويا، تعلقي اندر فوت ٿيل ٻارڙن جو انگ وڌي 35 ٿي ويو، ڪنڌڪوٽ ۾ ارڙي سبب 3 ورهين جي ٻارڙي فوت، ڪيترائي ٻارڙا ارڙي ۾ مبتلا، صحت کاتي ويڪسين ڪرائڻ لاء تحرڪ نه ورتو. راڻيپور ويجهو قومي شاهراهه تي ٽرالر جو موٽر سائيڪل کي ٽڪر، 2 ڄڻا فوت ٿي ويا. فوتين ۾ ٺاروشاهه واسي عبدالواحد پنهور ۽ شاهزيب ڀٽر شامل. مٽياري ۾ ٽرالر جو موٽر سائيڪل کي ٽڪر، عورت فوت، سندس مڙس ۽ پٽ زخمي.